تیݙے وال ہݨ پتہ نہیں تیݙا کڈھݨ کیویں کڈھݨا۔ ہاں۔ ساریاں کوں پچھاں در کنگھی ݙے تے زلفاں والی کٹائی کرنی۔ تے کر ہݨ چا کرنا۔ ہݨ نہیں تھیندے۔ ہاں۔ ہالی دیر ہے، ہالی ودھݨ ݙے۔ ݙٹھے میں وال میݙے ہن، حکم ہے جو میں ٻیٹھے بت۔ السلام علیکم، میں راشد ملک، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل راشد ملک۔ اڄ دے خوبصورت ولاگ اچ تہاکوں خوش آمدید آہداں۔ کل میں شہر ہامی اور ابو نے ہک بہت وݙا کم چݨ رکھے میݙے واسطے۔ دل دے دھک دھک تھیندی پئی، کیویں تھیسی۔ کچا کھال ہے، ابو نے اونکوں روٹاویٹر مروا تے اتے اونکوں ڈھا ݙتے، چوہے وچ وڑا پئے۔ اور کل ہک مزدور لے سی رلے، میں کل کہنا میں شہر ہم نا، ڳیا تو ݙکھے نا۔ کچے کھال کوں بݨاوݨا کتنا مشکل کم ہے۔ سارا ملیا میٹ کر ݙتے سی۔ I am so sad کہ تھوڑا کہیں تے کماوݨا پوسی، کھا ݙینا۔ اے ݙیہدے پئے وے۔ اے کچا کھال بݨاوݨا۔ اے آلی سائیڈ، اے نویں بݨی اڳے، اے ہݨ، اے پنج وڳیاں دی لائن ہے۔ ایکوں توڑ ڈھا ݙتے ابو۔ اے سبزی۔ اوئے، چیک کرو۔ اتھوں شروع تھیا کھالے کنوں اس تھا ڳئے۔ ٹھیک ہے نا، بہت مشکل کم ہے، یقین کرو۔ سردی دے باوجود وی سب گرمی لڳدی پئی ہے۔ اتنی سردی ہووݨ دے باوجود وی گرمی لڳدی پئی ہے۔ اے میرا چاچا ہے، رلے کم کریندا پیا۔ کیویں ہے چاچا؟ ہاں۔ مشکل ہے، آسان ہے؟ تہاݙا تاں ہر روز دا کم ہے۔ مشکل ہی، آسان ہی ہے۔ تہاݙا تاں ہر روز دا کم ہے، لیکن ساݙے واسطے تاں بہت مشکل ہے۔ میرا پہلا کم ہے۔ جیندے ہݙاں اچ کم پیا ہویا ہے نا، ہاں۔ اوندے ول کئی آسان کائنی۔ جیندے ہݙے نہیں پئے، اوندے تے بالکل صحیح آ ڳیا۔ میں تاں کافی عرصے بعد ہݨ کہی چاتی ہے تے میں کم کریندا پیا ݙینہہ۔ اساں کہا چھوٹے چھوٹے ہاسے، اساں تاں کم چالو تھئے ہیں۔ جی ہاں، جی ہاں۔ ہیں؟ ہو سمے 10، 12 سال۔ اچھا۔ کہی مݨ رکھی۔ اچھا۔ اڄ دی کھڑی ہے۔ او تاں میرے کوں یاد ہے اچھی طرح۔ اساں چھوٹے چھوٹے ہاسے، تساں کم کریندے ہاوے۔ پیو دی شادی تھی، میں کم کرینا۔ جی ہاں، جی۔ تساں تاں پچھے ڄمے وے ڈھیر۔ چیک کرو۔ وال۔ لیکن او جیڑھا درخت نظر آندا پئے، ایندے کنوں پروں کھال ہے، اوں توں شروع تھئے اے مݨ۔ کل ابو دے ایں، او ہندے نال جندرے نال اتھوں مٹی اتے ساری ہݨ اساں کہی نال چا تے ایں کریندے پئے۔ مݨ بݨیندے پئے پوری۔ ول ایکوں ہک دفعہ ایویں لتڑیسوں۔ ایں لتاڑ تے۔ کل ہک ٹریکٹر والا آئے، اوں ایندے اچ سپرے کرݨ کݨک اچ۔ اوکوں آکھیسے ہک ٹائر اتے مار ݙے۔ اے مٹی دی ہک لتڑیج ویسی ایں اتے۔ اوں نہیں ایہو کر ݙتا، اوں ٹریکٹر نہیں، ہک اوندا ٹریکٹر دا پیر آ پیا پیا نا، ٹائر۔ اے ساݙے واسطے آسانی ہووے۔ ہݨ ساݙا ہک بندہ تاں سپیشل صرف ایہو کجھ کریندا کھڑے، مٹی کوں منڈیندا کھڑے، تے اساں ݙو بندے کہی نال اے مٹی چا تے اتے سٹیندے کھڑے۔ ابو تھوڑا گھر ڳئے نا، میں ویسے ویڈیو بݨیندا پیا نا، تاں موبائل نہیں چلاوݨ ݙیندا۔ میں اوکوں ݙیہدا ہی کھڑا، آ ہی نہ ونڄے۔ بہت سخت ہے موبائل والے معاملے اچ۔ میں موبائل چا تے ویڈیو بݨاواں نا، آکھسی بس میں تاں نہیں رہ سڳدا، میرے کوں کیا آہدے۔ تے او ہݨ پاݨی بھرݨ ڳئے گھر، میں کہیا یار پاݨی دا پلا ساکوں۔ تے میں ویڈیو بݨا گھناں۔ میرا ولاگ میں کہ رہ ویسی، میں اتنی محنت کریندا پیا، میرا ولاگ بݨاوݨ دا کوئی فائدہ کائنا پوسی، میں ٻیا کنوں کیڑھا ولاگ ڳولیساں۔ باقی دوستو، سپورٹ کیتی کرو یار۔ تساں سپورٹ نہیں کریندے ول جلے میں ویڈیو اپلوڈ کراں، چس نظر نہ آوے نا، ول دل سڑ ویندے دریک، دل کوں تکلیف آندی۔ اچھا، اڄ میں اوں بندے کوں آکھݨا چاہساں جیڑھا آہدے، اے کم اوکھا ضرور آ، پر اسی چھڈ نہیں سڳدے۔ ساݙو یار، اوکوں تے کھڑا ہو، کیوں نہیں چھڈ سڳدا ایکوں؟ اوکوں آسانی نال چھڈ تے چلا ویسی، جیڑھا آہدے نا، اے کم اوکھا ضرور آ، پر اسی چھڈ نہیں سڳدے۔ اے ٹک ٹاک تے تساں سݨدے ہوسو۔ یار، واقعی بہت اوکھا ضرور آ، لیکن میں چھڈ سڳدا، بالکل نہیں کر سڳدا کم اے۔ میرے واسطے بہت اوکھا وا، اوندے واسطے اوکھا ضرور آ، میرے واسطے بہت اوکھا وا۔ ایویں نا چاچو؟ اے والا کم ٹھیک ہے، ہک پچھوں جیڑھا آپاں اڳے والا کم صحیح نہیں تھیندا۔ کتھا نا؟ اے ہݨ۔ ہاں۔ ارے، ہک مٹی لائی، ٻیا پچھوں لائی آندے۔ اے کم نہیں بڑھدا، آندے تے مٹی صحیح پاندے ہن۔ اے ہوئے۔ اے تاں کٹھا۔ صحیح کٹھیندے پئے، کھالی فائنل تھی ڳئی۔ او اس تک مٹی لا ݙتی ہے، ہݨ ہک ٻیا کم رہندے۔ او اے ہے، اے اندروں تالے چوں نا، اے مٹی چا تے انہاں تے لاوݨی آخری۔ آخری کم ایہو ہی، کن بعد فائنل کم۔ فی الحال تھک ڳئے ہیں۔ چاچا تھک ڳئے وے؟ جی ہاں۔ اوئے، میں تے زیادہ تھک ڳیا۔ توں زیادہ تھک ڳیا۔ تیرا تاں ڈیلی دا کم ہے نا۔ تھکے تاں ہی۔ اور ݙیکھ۔ ہاں؟ اڄ اٹھی میں نہیں سڳدا۔ اچھا۔ تہجد ٹائم اٹھی نا۔ اچھا۔ ول صرف کیا ہے، دری دریٹ بندے دا کم۔ ظہر مساں اٹھیا، بھائی وضو کیتا۔ وضو کر تے ݙو نفلیں پڑھیاں، ݙو نفلیں پڑھ تے تسبیح پڑھݨ ٻہہ ڳیا۔ جیلے تسبیح مکا کے تھکیڑا لایا۔ چیک کرو۔ میرا چاچا ہر مہینے ہک قرآن ختم کریندے، پنج وقت نماز پڑھدے۔ ایویں نا چاچا؟ ہاں۔ سپارہ دا نانگا کݙاں کن کیتا۔ ہاں۔ او چوہا نظر لب پئے چوہا میرے خیال وچ۔ اساں کھالی دی مݨ نویں تیار کریندے پئے، پچھوں نواں شروع تھیا پیا، او ݙیکھو۔ کم ݙیکھ چوہے دے، اساں اتنی محنت ہیندے پچھوں، چوہے دے، ساری محنت ساکوں چوہے دے پچھوں کرݨی پئے ڳئی۔ تے اوندے کم ݙیکھ، او پچھوں ول دوبارہ شروع تھیا پیا۔ نال والی۔ 10 منٹ دی صحیح کٹ کیتی۔ کم فائنل کرینے، بائے کرنے نالی۔ وال میں ٻدھ چھوڑن۔ وال میں پچھاں ٻدھن چا، میں کہ ایں کرے نا اتھاں ونڄن۔ کم نہیں تھیندا وا۔ چیک کرو نا، اے والی مٹی چا تے ایندے اتے سٹݨی، آخری کم ہے والا۔ یار میرے حصے تے رکھی ڳئے۔ چائی جلو کم ونڈے نے ودے۔ ہݨ اے جیڑھی تل والی مٹی پئی ہے، اے چا تے دوبارہ ہی مݨی تے سٹݨی۔ ایہو کم بہت زیادہ مشکل ہے۔ پہلے تاں ہک مݨی سٹ کیتی اے والی مٹی، تے ہݨ جیڑھی ہے اندروں جیڑھی مٹی چلی ڳئی، اوکوں چا تے ول دوبارہ ہوں مݨ سٹ تے ہک دفعہ دوبارہ ایویں سمجھو اے والی سائیڈ ہک دفعہ دوبارہ بݨدی پئی ہے۔ ٹوٹل اندروں صفائی کر تے اور اے مٹی ٻاہر آسی، دوبارہ صفائی تھی ویسی اور مٹی وی آ ویسی۔ چیک کرو میرے بھائی، میرے حجامت بݨاوݨ آ ڳئے مرو۔ ہالے ݙاڑھی تیری کھڑی ٹھیک ہے۔ کتھوں ٹھیک کھڑی ہے؟ توں ݙس وال ہی ٹھیک کھڑے ہن۔ اے تاں ٻیا۔ ہاں۔ مرے ہتھ ٹھڈے ہن تیݙے۔ کھڑ بھا بھلے نہیں کوئی۔ اڳے ہک عذاب میرے اتے پیا کھڑے، کہی والا، تے ݙوجھا توں پاݨی والا پا۔ سارے ڳا۔ تیݙے وال ہݨ پتہ نہیں تیرا کڈھݨ کیویں کڈھݨا۔ ہاں۔ ساریاں کوں پچھاں در کنگھی ݙے تے زلفاں والی کٹائی کرݨی۔ تے کر ہݨ چا کرݨا۔ ہݨ نہیں تھیندے۔ ہاں۔ ہالی دیر ہے، ہالی ودھݨ ݙے۔ ݙٹھے میں وال میرے ہن، حکم ہے جو میں ٻیٹھے، میں ایں بݨیساں، میں بݨیساں، ݙس کیا کروں؟ میں تاں مجبور ہاں۔ کیونکہ ایندے کوں بغیر میں کہیں دے وال بݨویندا کائنی۔ بہت زیادہ ٹائم لڳ ڳیا۔ مݨ بݨ ڳئی؟ ہاں؟ بݨ ڳئی؟ بس وچ مٹی پئی ہے سائیں۔ ول بݨا تے پی، ٻے چاہ پی۔ پہلے چاہ پیوے تے بݨا۔ آوے سائیں۔ پہلے چاہ پی ڳئے۔ پی ڳئے، پی ڳئے۔ ول میں چاہ پیوݨ ݙے مرے۔ اچھا، نظر آ جاندے، ہݨ نظر آندے پئی۔ اساں پڳی بݨا دے وینڈو بھرے نے۔ او شکر ہے، الحمدللہ، کم مک ڳیا ختم۔ سویرے 8 وڄے آئے ہیں، 2:30 the time تھیندا پئے۔ اتھوں فائنل اس تک مکے۔ او اتھوں شروع تھئے۔ ایں درخت کوں پروں پڳا نظر آندا پئے، جیڑھی بݨائی سے، او تہاکوں میں ہݨ فائنل ݙکھا ݙینا کہ کتنی محنت تھئی پئی ایندے تے۔ ٹھیک ہے، اڄ دا ولاگ اتھاں ختم کریسوں، اور اگر تہاکوں ویڈیو اچھی لڳی ہووے، ویڈیو کوں ضرور لائک کریو۔ سارا ݙینہہ دی محنت ہے۔ ملدے ہیں کہیں اڳلے ولاگ وچ۔ اجازت، اللہ حافظ۔